سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه حسین گرایلی‌سی یا ممد حسینی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. تیونر ایله آلت تئللریمیزین کؤکو. اوست تئللر. اورتا تئللر. بو حالتده کؤکلنیبدیر. بیرینجی بؤلومون چالغیسینی چالیم، باشلایاق آموزشینه. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. میزان به میزان. ریتمیمیز 2/4-دور. میزان به میزان آموزشینه باشلاییرام بو چالغینین. اول میزانیمیز، چالغیسی بو حالتده‌دیر. بیر دنه تام‌تارا مضرابدیر، بیر دنه تارا-تارا مضرابدیر. تام‌تارامیز دو، دو، سی‌دیر. سی‌یمیز ده سی بمولدور بو آهنگده. پس دو، دو، سی. ایکی دنه دو دا راست مضرابدیر، بیر دنه سی بمول دا چپ مضراب. بو حالتده اولدو دو، دو، سی، بر وزن تام‌تارا. ادامه‌ده دؤرد مضراب راست چپ، بر وزن تارا-تارا. رده اوچونجو بارماقلا راستیدیر. دودا بیرینجی